24 جون 2000 بیسورٹ ندیا پریس کلب خزار ٹی براوی اکیڈمی پاکستان خزار شاخ نہ کنڈان نبی آخر الزمان رحمت اللہ العالمین نشان ٹی ان نشان ایک ہو لبتر نہ پنٹ اسی ناتی ہے مشاعرہ سٹتی نگا ہراٹی شاشان ادبی دیوان نال ایلو جالاوان ادبی کچاری نہ ادیب و شوراتا علاوہ زندنا ہر طبقہ فکران تعلق تخو کا مسلمان عالم و ادیبہ پیغمبر اسلام تون محبت نہ اظہار کن ساڑی سر شان مصطفیٰ نہ تعریف و سناکن اٹ روکا دا محفل نہ مقصد تینا نبی تون عقیدت ایلو گستاخ رسولتان اظہار نفرت ناز کاری نعیم فاروقی نہ آواز تلاوت کلام پاکان شروع مروکا ناتیہ محفل نہ صدارت خواجہ عالم براوی کرے مہمان خاص مفتی عبدالقادر شاہوانیس اعزازی مہمان تیٹی مہر زائد نالوی اشرف ادیب حافظ اکبر ابرار ایلو عبدالخالق شاداس اسر حضور صلی اللہ علیہ وسلم نا سیرت اونا مقام و مرتبہ اظہار خیال کرو کا تیٹی اور مغزہ میر محبت آمدنگا راتیہ مشاعرہ تی بشکلو کا عاشق رسولہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم انہ دورشہ محبت کرو کا سنگتا ننائنونا مجلس ناز زیبا کا چشم و چراغ حضرت مولانا مفتی عبدالقادر شاوانی صاحب ننا زیبا کا ننا ہنینا علم و ادب نا براوی ادب نا جالاوان کی کرو کا وقت نا زیبا کا چراغ مولانا میر زائد نانوی صاحب اور اینو نا ہرا کی دا پروگرام اٹھی اسی گڑاس ای اخذ کرے نمی امیدا گزارش ہے کرنے کا خاچا رے ہندا نزی ہم چے ہو کرے اسی دس جیسی ای بسو سر وسو گزارن ہو کرے وانتے اسڑ دالے کہ نن ابو تصوراتی دنیا ٹی اگر بندہ کائے مچی گہرائی ٹی تو بڑا کے دا داگڑا سمجھڑی بنے بندا نا کہ اسے ہم موقع مرو کے ہراڑے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نا شفاعت اراد سفارش پنن شفاعت سفارش ہو سکتی کہ اللہ نا نبی دوے نونیا نو شک کے کہ اللہ دا کنا امت یہ دارے سبحان اللہ نا نا ہمارا مستاق مرین نا نا اللہ ہمارا مستاق کے کہ پیغمبر نا کے سفارش کے کہ دوے شک کے اللہ دا کنا امت یہ دا کے سفارش اسی ایرہ ٹیمی کو نمبر آ حوز کوسا آرہ حضور صلی اللہ علیہ وسلم تو لوگ مرو یار عجیب منظر ہے اللہ نا قسم جی اگر نو مچ گہرائی ٹی کارے پیغمبر دو لو کے دا امتی کا ایک پیغمبر تے نہ دوڑ پھر کے گرا سے تک تو پڑا سبحان اللہ انڈا کے دعا کرے کہ اللہ تعالی نو میں نہ انا مستا یوڑ کے نو انا کامیابی انا ٹھیک ہے کہ نہ تینا رب تے شریعت تو تے خین دین تو تے خین پیغمبر تو تے خین اللہ تو تے خین کامیابی انا ٹھیک ہے داڑا علاوہ ہن تو سارے نا کام اللہ نو میں نہ پارو کا دیا منا توفیق دا فرمایا کہ واخر دعا نے الحمدللہ دا انسان کا مقصد یہ پر کہ او محمد رسول اللہ نا نات نا احاط ہے تمام نو مگر اللہ نا رسول اللہ نات اور حمد اور تعریف قران ہے اور نات قران ہے اس صدیق رضی اللہ تعالی عنہ اس کے بس اوپر نمک نے پیغمبر صلی اللہ علیہ وسلم کی سیرت نا بار بار اول رفیع را اور رفیع مصبار رفیع تو اللہ تعالی صدیق فرمائے کہ قران ہے خوانا اس قدر اس پای خوانا پای اللہ نا رسول اللہ سیرت کرے قران سبحان اللہ قرآن و نصیرت اللہ نہ کائنات نہ تخلیق نہ سبب و نہ ذات ہے اور آل اٹھے موجود شاعرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام یہ جو کہ شاعر صاحب دس کا شاعر کرتا شاہد صاحب دعوت اس کے نعت تو تقریبا گزارش ہے مطلب چاہے گرامی ادب نہ ہوا رٹ مرے نام اس رسالت صلی اللہ علیہ وسلم نہ ہمارے سکیم مرے تو جتنا زیادہ گرامی ادبی حسنتا کو شرف پذیر ہے کہ نہیں اور بنا کام پر سال کی سمجھے اتنا زیادہ توجہ نہ ہوا
نظران عقیدت پیش کرو کا شورا تا نمون کلام داوڑس شانتی کامل کنا زیبا یعنی سبحان الذی اسرا شرف کس خدا ہم نبی مصطفیٰ ورک تم جہاں تا ہم بار شائے دا دنیا کرامت کریز زینت زمین آسمان ہم نا سنائے شرف کس خدا ہم نبی مصطفیٰ ای مرے قربان ہر دے مصطفیٰ نا شان کی کو امن نا تی سنے پیغام ہر انسان کی ای نبی نا اچھا یارا تی کی سب کا آخرت نبینا چھار یارا تیک صدق آخوت ابو بکر حضرت عمر دیرو علی عثمان کن او امنا پیغام ہر انسان کن محمد مصطفیٰ شان زیبا ارے او شان جی قربان زیبا محمد مصطفیٰ شان زیبا ارے او شان جی قربان زیبا صفت کو دے کرو نک انتینی صفت کو دے کرو نک انتینی کرے وہ دے صفت قرآن زیبا اریٹ برباد رسول اللہ کنے آنی نظر شاہ خلاصی ایت کنے قبران کنے آنی نظر شاہ کنا اس تے ارک خواجہ تبا اٹھ نمائش کان کنا اس تے ارک خواجہ تبا اٹھ نمائش کان قبر تھار میں کسر مرے کنے آ نظر شاہ کنا ساو جان مدینہ مدینہ اینے کن قربان مدینہ مدینہ کنا ساو جان مدینہ مدینہ اینے کن قربان مدینہ مدینہ نازے بے گلیتا کنا خن تبیدہ
نازیبِ گلیتہ کناخن تدیدر نسرکار دو جہان مدینہ مدینہ مجیانت قلب سب ظلمنا مجیانت قلب سب ظلمنا جس اچانک ٹکنا دے روشنا علم بخشا علم بخشا سادگی علم بخشا علم بخشا سادگی راز بارے زندگی نا مصطفیٰ زمزماتے ٹی شلاپے کاغذ و ہر پنئے زمزماتے ٹی شلاپے کاغذ و ہر پنئے باوزو لکھو پنینا مشک و عنبر زعفرانٹ زمزماتے ٹی شلاپے کاغذ و ہر پنئے باوزو لکھو پنینا مشک و عنبر زعفرانٹ محمد محمد ننا بے بانے صدقہ ببو کے تینا جو نہ جانے محمد محمد ننا مہربانی صدقہ ببو کے دینا جو نہ جانے کسر او نہ سچا کرے رہنمائی کسر او نہ سچا کرے رہنمائی خنا است سے بو مسک روشنائی فدا چاہے کرو تینا دفاع کنا رسول اللہ فدا چاہے کرو تینا دفاع کنا رسول اللہ ہیرون کاٹوں جبر تینا بابا تینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا جانے کرو تینا دفاع کنا رسول اللہ ہیرون کاٹوں جبر تینا بابا تینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تڑوں مصطفیٰ تا لکھتے تڑوں مصطفیٰ تا لکھتے معروف افتا نشانی اس تڑوں مصطفیٰ تا لکھتے معروف افتا نشانی اس مرے ٹکر ہزار جان ادا ہے مرے ٹکر ہزار جان ادا کنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت مہر ایثار انت سے داخل نظر بسک محبت مہر ایثار انت سے داخل نظر بسک ہر دم شہر دل بر نخنا کشتا اثر بسک اخص بز دل مرو سٹ پت خنگا بہت خندق نا اخص بز دل مرو سٹ پت خنگا بہت خندق نا کنی ٹی زیادہ نعمت اور برن مستو جلا بسک اسے چھوڑ کے سر جی دنیا تیبا روشن مسک ہر وقتا و دلبر بسک دنیا تیبا روشن مسک ہر وقتا و دلبر بسک مدنی آقا رہبر رو دے دین پورا و دھمے سک ارشنا زیہا کی دا اینا نماز بندہ ہینا ترد بس ترمان نماز گل نبی تا افضل آنا بچین کل نبی تا افضل آنا بچین اخر بوز نماز شان ناس جلیل آخر دوس آتن تو جہاں پارے محمد الرسول اللہ کنا ہر دم زبان پارے محمد الرسول اللہ محمد الرسول اللہ درود اوڑا سلام اوڑا مرے ہر دم مدام اوڑا درود اوڑا سلام اوڑا مرے ہر دم مدام اوڑا زمین تو آسمان پارے محمد الرسول اللہ ابا کن تو جہاں پارے محمد الرسول اللہ شکی حسن دارا کمر زیبا نازل فاتا قسم حرف عجب تس نے قدر زیبا صفت رب نے کرے قرآن اٹی دل بر امر زیبا نازل فاتا قسم حرف عجب تس نے قدر زیبا اللہ بخشا محمد نا غفر دین پاک زم زم پاک دیا پاک دین اس میں جو کس دتر دا بنا نا وہ اے محمد مثال زن صحابہ ربے اے محمد محبت وڑچ دا مرے بو بکر نا اسک غارتی دن بغار ہم سفر نا نما بے مثال پرشدے اے محمد مثال زن صحابہ ربے اے محمد اسٹیج نا دودا تے شاہین براوی دوئی کرے رپورٹ محبوب زاد زہری نمائندہ مہر ٹی وی خزر